فريد، رحله افريقية جديدة للنجم الرياضي الساحلي، شاقه نوعا ما. صحيح شاق، هذيك ظروف افريقيا. بالنسبة لنا احنا العودة للكاس رابطه الابطال الافريقيه، معناها محضرين كما يلزم، ثم ناس قاعدة حضرت البرنامج، كذلك عندنا معلومات عن الفريق هذايا، كيف كيف باش يكون عندنا موجود غادي ان شاء الله السيدي الاقراص نتاع الفريق هذا في مقابلاته. بالنسبة لي رحله ممكن عادي، نمشيو لقطر من تونس نهار 21 ان شاء الله، نهار الاربعاء نمشيو لقطر، نعملوا ساعتين escale، من بعد نهبطوا لكيغالي، ان شاء الله نوصلوا نهار الخميس الفجر، باش تكون ثم زوج حصص تدريبية نهار الخميس ونهار الجمعه. ان شاء الله نهار السبت تكون المقابلة والعودة نهار الاحد. يظل لي ماك تعرف العودة لافريقيا، وخاصة في السنتين الاخرانيين ما كناش مشاركين في الواحد، معناها عاقدين العزم من الاولويات نتاع المرحلة هذه، وخاصة الترشح. المقابلة تبدا مقابله صعيبة من فريق ترشح ضد فريق كيني. احنا حاضرين كيما لازم، مجموعة باش تكون ان شاء الله في 20 لاعب، معاهم الطاقم الاداري والفني باش يكونوا حاضرين. شفنا الاقامة غادي ماهيش اقامه من النوعية الصعيبه ياسر، كذلك من ناحية التمرين باش يكون على عشب طبيعي مش عشب اصطناعي الميدان. يقعد كما قلت لك الاولويات نتاعنا، اللاعبين حاضرين جاهزين، ان شاء الله نمشيو لغادي باش نقدموا مقابله كبيرة، وخاصة نعودوا بنتيجة ايجابية باش تسهل لنا مقابله العوده، لخاطر اولويات الموسم هذا هي رابطه الابطال، ولما لا العودة لدور المجموعات اللي هي من طموحات الفريق الموسم هذا. حضرتوا ربما للرحله، الحجوزات غادي في النزل، كل شيء عندكم عليه فكره؟ صحيح، بدينا عندنا اسبوع من التحضيرات بالنسبة للرحلة دي. سي عيسى الانور اللي هو كان تكلف بها، معناها مع الكاتب العام السيد رفيق بركه، معناها حضروا لنا كل شيء، حضر الاقامه، الحجوزات، المجموعه، كنا التلقيح اللي كانت ضرورية باش تمشي لافريقيا، كذلك بالنسبة للفيزا باش تكون هناك فيزا، معناها كل شيء منظم كما عودنا النجم الساحلي، معناها في الرحلات نتاعو التنظيم يكون محكم وادق التفاصيل، خاطر المهم هذا باش تنجح في اول تنقل لافريقيا. ثم برشا ملاعبين ربما لاول مرة يشاركوا في الرحله، قريتوش حساب هذا؟ صحيح، ما لاول مرة يشاركوا، ماك تعرف ثم لاعبين عندهم خبره يشاركوا في كؤوس افريقية سابقه، ثم اللي مشى حتى فاز برابطه الابطال الافريقية كيما مثلوثي، رضوان الفالحي، اللاعبين هذوما. ثم لاعبين جدد، ثم لاعبين باش يكون عندنا اكثر مشاركة لاعبين، تعرف المحترفين ما عندناش الحق في البطولة التونسية يشاركوا اكثر من ثلاثه. في رايي يظل اللاعبين هذوما يعرفوا المطلوب منهم. الفترة كاس رابطه الابطال الافريقية عندنا بالنسبة لاستراتيجيه الجمعية مهمة جدا من ناحية l'image بتاع الفريق، من ناحية لما لا العودة للتتويجات الكبيرة اللي كان خاض بها النجم الساحلي 2007 وكان الفوز والمشاركة في كاس العالم. وان شاء الله واللاعبين كل عارفين المسؤوليات نتاعهم، وان شاء الله الخبرة مش باش تعيقنا، خاصة في امام فريق كما قلت لك رواندي، رغم المفاجات ديما منتظره، لكن التحضير نتاعنا باش يكون جيد. حامد، بالنسبة للرحلة الافريقيه، اول مرة تقريبا تشارك في l'Afrique، لكن قبل كانت مشاركة مع المنتخب، يعني كيفاش ترى الرحلة هذه مع النجم الرياضي الساحلي؟ On va commencer le préliminaire de Champions League. C'est quelque chose d'important et de vital pour le club. Et c'est clair, c'est une nouvelle expérience pour moi et beaucoup de mes partenaires. J'espère en tout cas, on va faire de notre mieux pour passer ce tour préliminaire. Parce que pour ce genre d'expérience que j'espère vivre, ça peut être quelque chose d'extraordinaire si, en plus avec le groupe qu'on a et les joueurs qui sont qualifiés pour jouer cette compétition, je pense qu'on a assez de qualité pour faire et réussir de belles choses dans cette compétition. الجيش الرواندي عندكم عليه فكرة؟ Rwanda, je suis jamais allé, donc ça va être une première. Mais comme on joue à la capitale, donc je pense que toutes les dispositions vont être bonnes et l'accueil va être bon pour qu'on puisse faire un bon match là-bas. Orange.